مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. القواعد الفقهية منها الضرورات تبيح المحظورات. الضرورة تقدر بقدرها. قاعدة أخرى، لا ضرر.